ماشاءاللہ ماشاءاللہ سیدہ مجدور الکریم اور
میری جماعت عظیم علماء کرام، نہدی معزز محترم، میرے بزرگوں، بھائیوں، عزیز نوجوان بچوں، دوستوں، السلام علیکم و رحمۃ اللہ. ماشاء اللہ، وہی رنگ ہے، وہی ذوق ہے، وہی شوق ہے. اور سب تو پہلے میں مبارکباد پیش کرنا چاہتا ہوں حضرت العلام دی زیر قیادت، زیر سیادت یہ جڑا سلسلہ پروگرام دا محرم الحرام شریف دے اندر شروع ہویا ہے. پہلے پنج روزہ سی، ماشاءاللہ ماشاءاللہ، چھ روزہ، پھر دس روزہ، ہوں دس روزہ ہو گیا ماشاءاللہ. اور حضرت دی قیادت دے اندر اے میرے بچے نہایت ہی آسان طریقے دے نال، بڑی خوبصورتی دے نال، اپنی محبت و عقیدت دے نال انہاں محفلاں دا انتظام و اہتمام فرماندے نے. اے وجود دی لون لون انہاں لئی اللہ دی بارگاہ دے اندر بس دس پر دعا ہے کہ رب العالمین اپنے سونے نبی دا صدقہ جنہاں نے سانوں اکٹھے ہون دا موقع دتا ہے، اے اونچیاں تے سچیاں محفلاں سجاؤن دا موقع دتا ہے، اے پنجاں تے بارہ اماماں دی محفل سجاؤن دا موقع دتا ہے، اے صحابہ کراماں دا ذکر کرن دی محفلاں دا اے سانوں موقع دتا ہے. اللہ تبارک و تعالی انہاں نوں اس دنیا دے اندر بھی بشمول حضرت دے اس دنیا دے اندر بھی اور آخرت دے اندر بھی کامیابی و کامرانی عطا فرمائے. ماشاءاللہ سٹیج بہت تین قسم دے ہوندے نے، اس سٹیج دے سوائے خشکی دے ہور تاں کوئی چیز نظر نہیں آئے گی. الحمدللہ اگر پیار چاہیدا ہے، محبت چاہیدا ہے تے او اے سٹیج نے، ایتھے خشک بھی آوے تے او بھی الحمدللہ تر ہو کے واپس سنت پر جماعت دا کہ بندے جھولیاں خالی لے کے آتے نے، جھولیاں خالی لے کے آتے نے، جب وہ واپس جاتے نے تو کسی دی جھولی وچ محبت رسول ہوندی ہے، کسی دی جھولی وچ عظمت رسول ہوندی ہے، تے کسی دا دل سیاست دی محبت دے اندر عش عش کر رہا ہے. مشن کی ہے سارے کو پوچھتے ہو، سارے بابا اقبال کو میں پوچھا حضرت علامہ اقبال کو پوچھ لو، اسی گل کے شاید مسجد میں تر کے علامہ اقبال کی پیٹی کھڑے ہو کے ہاتھ جوڑ کے رکھی تھی، علامہ یہ بچے نے مینو تیرے کو ٹورے ہے، میں دس تیرا مشن کی ہے، تیرا مشن کی ہے. علامہ اقبال نے کیوں جواب دیتا، ذرا تسی بھی اپنے سینئر تو نوٹ فرماؤ. علامہ اقبال آتا ہے ہم نے تو ہر دور میں، ہم نے تو ہر دور میں تقدیر سے رسالت Yeah.
ਸਾਡੇ ਵਿੱਚੋਂ ਹੀ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਬਜ਼ੁਰਗ ਸਫੈਦ ਦਾੜੀ ਵਾਲਾ ਮਾਂ ਬਾਪ
پردیس بندے دا احترام نہ کرے ان محبوب اپنی امت اپنی غلامی وچ قبول نہیں پے کردے ایمان نال دسو تے جڑا آئینہ دے نال دی توہین کرے او کتھوں مسلمان ہو سکدا ہے تاکہ تسی تشریف لے آئے ہو تے کچھ نہ کچھ اپنی جھولی وچ پا کے جاؤ میرے دوستو پہلی گل کرنا نے کافراں دے متعلق اللہ تعالی نے کی فرمایا در توجہ فرماؤ اللہ فرماتے ہیں قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا رسول الله لو مبروسهم
ਜਿਹੜੇ ਅਰਬੀ ਜਾਣਨ ਵਾਲੇ ਨੇ ਅਸੀਂ ਤਾਂ ਪੰਜਾਬੀ ਬੰਦੇ ਹਾਂ ਸਾਡਾ ਕਲਚਰ ਤਾਂ
ਪੰਜਾਬੀ ਸਾਡਾ ਤਮੱਦਰ ਪੰਜਾਬੀ ਸਾਡਾ ਉੱਠਣਾ ਬੈਠਣਾ ਪੰਜਾਬੀ ਸਾਡੇ ਨਾਲ ਗੱਲ ਕਰਨੀ ਤੇ ਪੰਜਾਬੀ ਵਿੱਚ ਗੱਲ ਜੇ ਬਹੁਤ ਮਹੱਤਵਪੂਰਨ ਕੋਈ ਵਿੱਚ ਗੱਲ ਹੈ ਜਾਂ ਅਸੀਂ ਸਲੈਕੀ ਜਾਣਦੇ ਹਾਂ ਉਹ ਸਾਨੂੰ ਜ਼ਬਾਨ ਆਉਂਦੀ ਕੋਈ ਨਹੀਂ ਜੇ ਤਰਜਮਾ ਸੁਣਾਉਣੀ ਤਾਂ ਉਹ ਤਰਜਮਾ ਸੁਣਾ ਜਿਹੜਾ ਸਾਡੀ ਸਮਝ ਵਿੱਚ ਆਵੇ ਸਾਡੀ ਸਮਝ ਵਿੱਚ ਬੋਲੀਏ ਆਵੇ ਤੇ ਯਾ ਅਯੂਹਲ ਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ ਐ ਲੋਗੋ ਈਮਾਨ ਵਾਲਿਓ ਮੈਂ نبی کون ہوں ہائے ہائے آسمان اللہ آش تیرے بلا
سيدي کیا بات یا اللہ وہ تو میں سے اپنے نبی نے بات مولا عادی آدے تم حن فنودی آدے قد حن فنودی آدے سنو میں جس گھوڑے تے بندے نے اس گھوڑے کی نہیں کیا بات اس گھوڑے دی بھی کیا بات ہے ولا عادی آدے تم حن فنودی آدے قد حن فنودی آدے سبحا فعصن نبی جناب سیدہ خاتون جنت رضی اللہ تعالیٰ کے حجر مبارک نبی صاحب یہ جب پرانا ہو گیا کہ مولا مشکل کشا یہ تعمیر کرنے لگے ذہن میں خیال آیا فرمان لگے جب مستری لاواں گا تو مستری ٹھوکا چھاتی کرنے مصطفیٰ یہ ہے محبت مصطفیٰ یہ اکو تعظیم بول بول تعظیم مصطفیٰ میں خطا کاراں میرے کو غلطی ہو گئی ہے میری آواز نبی دی آواز تو اونچی
ہو گئی ہے وہ میں جہنمی ہو گیا وہاں صحابی بار بار پر اندائے ایک نماز سے بھی اللہ دے حبیب اے غلام نہ آیا دوجی نماز سے بھی نہ آیا تیجی نماز سے بھی نہ آیا پنج وقت دی نماز چلے گئی نگاہ المصطفیٰ اٹھی فرمان لگے آسن ایک صحابی دوسرے نے انہوں مخاطب کر کے میرے قریب پر فرمان دے آسن میرے قریب لبیک یا رسول اللہ تم ہوئے فرمایا ثابت نظر نہیں پہ ہوں دے عرض کی دیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہوں نے کچھ ایسے سنا معاملہ بڑھے ہیں میرے مابی فرمان دے لے جو جا کے ثابت بن قیسن بلا کے لے آؤ انہوں بلایا گیا میرے مابی دی بارگاہ کچھ حاضر ہوئے میرے مابی پہ فرمان دے لے ثابت کی گلے نماز پڑھن نہیں آیا عرض کی دیا رسول اللہ میرا ماں باپ قربان ہو جائے میرے آقا اے قرآن دی ایت نازل ہوئی ہے میرا دل پارا پارا ہو گئے کدھر میرے کو غلطی ہوئی ہے میری آواز اونچی ہو گئی ہے رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم میں قربان جاواں دوستو ذرا توجہ کرو جن نبی نال محبت کرن والے نے نبی دی تعظیم کرن والے نے نبی دا ادب کرن والے نے عام نال انہاں نوں کیویں پہ نماز دے نے محبوب نے یہ نہیں فرمایا پنج وقت دی نماز بغیر جماعت دے تو پڑھی ہے یہ 27 کی نماز پڑھی ہے تے 27 نمازاں دا ثواب ملتا ہے مسجد اندر نہیں آیا تے مسجد بھی حضور والی مسجد نہیں یہ مسجد نبی شریف ہے جن دے وچ ایک نماز بندہ پڑھے تے 50,000 نماز دا ثواب ملتا ہے میرے نبی نے سونے نے نہیں فرمایا فرمایا ثابت آیا نہیں عرض کیتی میرے کریم میں محسوس کیتا ہے میں پوچھا بولاں گا یا رسول اللہ قرآن دی یہ ایت نازل ہو گئی ہے کدھرے آپ دی بے ادبی نہ ہو جاوے جدوں محبوب نے اپنے غلام دا یہ عشق ویکھیا اپنے غلام دی محبت ویکھی اپنے غلام دا یہ پیار ویکھیا اپنے غلام دی یہ تعظیم ویکھی بہار آ جڑی دعا دیتی جڑی دعا دیتی اللہ اکبر سنو گے تو ایمان کی وجہ سے میری دعا دیتی فرمایا ثابت اتنی کی میری تعظیم کرنے اتنا ادب کرنے اللہ پاک تینو دنیا دی بہترین زندگی عطا فرمائے آمین تے لے محمد دی تینو دعا ہے کریم کی دعا ہے فرمایا موت تینو بستر تے آئے گی لیکن رتبہ شہادت
اللہ اکبر بابا جی نے میرے کریم نال لیا او جناب والا
جبے سو دی طرف تشریف لے جا رہے نے اللہ اکبر جب بابا جی نے میرے کریم نو اپنے کنیاں تے بٹھایا کنیاں تے بٹھا کے لاب دے سامنے جاندے نے عرض کیتی میرے کریم تسی رکو میں اندر جانا وا اللہ اکبر اندر گئے یا سوراخ موجود نے مختلف روایات نے ابو بکر صدیق نے پہلے اپنا امامہ پاڑیا امامہ پار کے میرے دوستوں نے سوراخ بند کیتا جناب والا ضرورت پئی اپنی قمیض بھی ٹاکی اتار کے او سوراخ وچ بند کرتے نے ایک تاریخ دے مطابق دو سوراخ رہ گئے دوجی جناب روایت دے مطابق ایک سوراخ رہ گیا حضرت صدیق نے جدو غار کو صاف کر لیا ایک سوراخ رہ گیا عرض کرتے نے میرے کریم اندر تشریف لے آؤ محبوب اندر تشریف لے آئے ابو بکر نے اپنا دامن بچھا دیتا اوتے کملی والے نے اپنا سر زبر رکھ دیتا معمولی بات نہیں دوستو یہ اتنی عظمت ہے شانِ حضرت ابو بکر صدیق آدھے حضرت عمر فاروق آدھے عمر و قرید بیر الاقوامی بادشاہ فاروق اعظم آدھے ابو بکر یہ ساری زندگی دی عبادت لے لے میں مراد رسولا میرے مطلق احمد لازم شاہ فرمایا لو کانا بعدی نبی اللہ کانا عمر میں سلسلہ رسالت مقیم کر حال ہوں گا میں نبوت دی آخری کڑی نہ ہوں گی میرے بعد اللہ سونا میرے عمر کو رسالت عطا دیتے نبوت دی کرسی پیش کرتے میں نو خوشی ہوں گی وہ عمر آدھے ابو بکر ساری زندگی دی عبادت لے لے وہ تارے سو باری جتا یا نام صاحب نے سارے سلاخ روکیا تو مان لی جب وہ اتھا آیا نا تو پوست کھولا لگا انہیں ڈر ماریا بندہ اچانک جتنی بھی بات جائے نا تو بندہ این کرتا ہے لیکن تعظیم ادب اتنا سی تعظیم حیا ادب اتنا سی وہ ڈنگ مارتا رہا درد شدید ہے اللہ کی جو آنسو آیا سبب اتنے لگ نہیں رہا ہے اللہ کی جو آنسو آیا وہاں صدیق تیری اپنے میں روما میرا آنسو میرے دامن تے پوے کسی دا آنسو ماں دی گود وچ ڈگے کسی دا آنسو اپنے باپ دی بغل وچ ڈگے کسی دا آنسو قرآن تے ڈگے پر صدیق تیری عظمت نوں سرایا تیرا آنسو فرمایا کی رسول اللہ کسی موسی نے دس لیا فرمایا میں محمد کو لو میں محمد صلی اللہ میرے کریم نے پھر اتنا انعام عطا فرمایا کہ جیڑا جواب ختم ہو گئے تکلیف آخری گل کروں لگا کیونکہ محرم کا مہینہ ہے امام یا کی مقام حضرت سید شہدا امام حسین پاک رضی اللہ تعالی عنہ تشریف لے جا رہے ہیں حضرت سیدنا ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ وہ بھی آپ کے نال نے سفر وچ نکلا چلدیاں چلدیاں ایک مقام تے میرے امام پاک نے آرام فرمایا تے جب وہ سواری تو اترے آرام فرمایا کہ حضرت میرے امام پاک امام حسین پاک لیٹے حضرت ابی ہریرہ نے کی کیتا توجہ رکھو ذرا حضرت ابی ہریرہ پاک نے
صداقت چلے پیاں خوش رہو ہم دعا کر